علیکم گلیں چاروک و گوشداروکاں، ہر کجائیں، ہر ہند و دمگائیں، وش و جوڑ و سلامت باتیں و وشیانی منگیرا باتیں۔ گلیں چاروک و گوشداروکاں، ہمے رنگیں دابا مرچی پدا ما وتی چینل چر توار توکا یک نوکیں نوارے آرتا و شمارا آئی سرا سرپدی دیں۔ بلے نوارا بندات کنگ ءَ ساری اگاں شما مئے چینل ءَ سبسکرائب نہ کتا گڑا مئے چینل ءَ المی سبسکرائب بکنیں و اے نوکیں نوار سرا یک لائکی ہم بجنیں۔ یکیں لائکی ءَ شمارا ہچ نہ بی، بلے مارا بلائیں دلبڈی یے رسی۔ بیائیں بندات کنیں وتی مرچیگیں نوارا و مئے نوار ءِ ٹائٹل ایں استاد انور رحیم کہ آئیا وتی ویلیم یعنی کہ البم نمبر 7 شنگ و تالان کتگا بی ایم سی پروڈکشن ءَ و آئی ءِ نام ءَ زیمرانی تام۔ نوں ما گپ جنیں کہ استاد ءِ سوت کجام اتاں، استاد ءِ شاعر کجام بیتگاں۔ استاد ءِ سوتیں دروگاں تئی مہر و وفا، شاعر بوتا عبداللہ راہی و دگہ یک سوتے شنگ بیاں سرگوات۔ شاعر بوتا زبیر مختار و دگہ یک سوتے ہسی دل جنکے یا۔ شاعر بوتا صالح محمد صالح و دگہ یک سوتے اللہ اللہ خنا۔ شاعر بوتا سلیم ندا و دگہ یک سوتے اے بلوچستان ترا۔ شاعر بوتا فضل حیات و دگہ یک سوتے سمل ءِ لنٹانی نشان۔ شاعر بوتا ناصر رضا و دگہ یک سوتے بس لنککے شہار بدے۔ شاعر بوتا منظور بسمل و دگہ یک سوتے بانوریں پسند سالونک۔ شاعر بوتا سلیم ثابت و دگہ یک سوتے نزیراں من کسا۔ شاعر بوتا وحید مہر و دگہ یک سوتے دلبر منا رخصت مخن۔ شاعر بوتا اعجاز ذاکر و دگہ یک سوتے برو ہائی کپودر۔ برو چائی کپودر۔ شاعر بوتا عبداللہ عابد۔ و ایشی زیمرکار بیتا استاد ظہور خان زیبی و بینجو کمپوز کتا استاد رسول بخش فریدا و سروز مراد جان بلیدی یے بیتا۔ طرز نگار انور رحیم بوتا و آڈیو ترتیب داتا محمد داؤد اینڈ محمود خان ءَ۔ پروڈکشن انچارج بوتا شمس اللہ۔ گلیں چاروک و گوشداروکاں، مرچی ما گپ جا استاد انور رحیم ءِ البم نمبر 7 ءِ سرا کہ آ شنگ و تالان کتگ بی ایم سی پروڈکشن ءَ و آئی ءِ نام ءَ زیمرانی تام۔ شمارا اگاں اے وڑیں کوہنیں نوارانی سرا سرپدی لوٹی گڑا مئے چینل ءَ المی ءَ سبسکرائب بکنیں، پرچا کہ کوہنیں نوارانی سرا سرپدی شمارا مئے چینل چر توار توکا رسی۔ ہر کجائیں، ہر ہند و دمگائیں، وش و جوڑ و سلامت باتیں۔